السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا لیاقت علی چاچڑ کشموری، کشموری ٹریول ولاگ تے تہاکوں ویلکم آہدوں۔ دوستو، راشد عزیز بھٹہ صاحب دا اساں شکریہ ادا کریندوں، کشمور دے سندھی۔ راشد عزیز بھٹہ صاحب ساݙے جیڑھا ہے دریائے سندھ دے حوالے نال جیڑھا ہے، جیڑھے کنال نکلدے پن، پنجاب والے جیڑھے چھی کنال کڈھدے پن، انہیں دے خلاف اور ساݙے سندھ دھرتی دے حق وچ جیڑھا انہیں احتجاج ریکارڈ کرایا، اساں اوندا ٻہوں شکریہ ادا کریندوں۔ اور میرا ولاگ بھرݨ دا اے مقصد ہے کہ ساݙے سندھی وی اور سرائیکی وی، اڄ جیڑھا سرائیکی نعرہ ماریا کہ اساں سندھیاں دے جیڑھے ہے نال ہوں۔ راشد عزیز بھٹہ صاحب، اساں تہاݙا دوبارہ جیڑھا ہے اساں شکریہ ادا کریندوں، ہتھ جوڑ تے تساں شکریہ ادا کیتے کراچی وچ۔ اساں اڄ کشمور وچ کھڑے تھی تے تہاݙا شکریہ ادا کریندوں کہ تساں ساݙی جیڑھی ہے آواز بݨیو اور سرائیکی وسیب والے وی تساں جیڑھا ہے، ساݙا جیڑھے حق دے اتوں جیڑھا ہے ڈاکہ سٹیا ویندا پئے، اوندے وچ وی تساں بیدار کیتے۔ اساں ول ساݙی سندھ جیڑھی ہے، ساݙا پورا کشمور تہاݙا شکریہ ادا کریندا ہے اور اساں تہاکوں بالکل ہک انچ بائی انچ دریائے سندھ دا ݙکھیسوں کہ دریائے سندھ دی اتھاں جیڑھا ہے، چاہے کنال نی وی نکتے، ول وی دریائے سندھ دے نال کیڑھا حال ہے۔ اتھاں بالکل اڄ وی جیڑھا ہے سوتیلی ماء والا جیڑھا ہے ساݙے نال رویہ اختیار کیتا ویندا پئے۔ اے اساں جتھاں کھڑوں، اتھاں تاں پاݨی ہووݨا چاہیدا ہے، اتھاں کجھ کائنی۔ تساں ݙیکھو دریائے سندھ دے، اے چیز ݙکھاؤ عمران بھائی، ادھر ݙیکھو کوئی پاݨی کونی ہے۔ اے پل دے منہ تھوڑا جیہا پاݨی ہے، او اتھاں اے کشتیاں اتھاں کھڑن تھیاں۔ اڳاں جل تہاکوں ݙکھیندے انشاءاللہ کہ دریائے سندھ دے نال کیا حال ہے۔ اگر کنال بݨائے ڳئے تاں ساݙیاں تاں نسلاں ہی خراب تھی ویسن، مک ویسن، خراب کیا، ساݙیاں نسلاں ہی ختم تھی ویسن۔ آؤ تہاکوں وزٹ کریندے ہیں اساں، مہربانی۔ اچھا دوستو، اساں ہݨ جیڑھا ہے کشتی سوار تھی ڳئے ہیں۔ کشتی سوار تھی تے اساں کوشش کریسوں کہ تہاکوں جیڑھا ہے نا دریائے سندھ دے جیڑھے بھی مناظر ہن او تہاکوں ݙکھاؤں کہ دریائے سندھ دے نال جیڑھے ہے، سندھ دے نال اور سندھ دی نسل دے نال کیا دشمنی کیتی ویندی پئی ہے۔ کنال جیڑھے ہن او سرائیکستان والے دے ناں تے جیڑھے ہن نا او کڈھے ویندے پئے ہن۔ حالانکہ سرائیکستان والے دا تے اتھاں کوئی جیڑھا ہے انہیں کوں کوئی فائدہ ہی کائنی ہے۔ زمیناں جیڑھیاں وی ہن او پنجابیاں کوں ݙتیاں ڳئن اور سرائیکیں دے نال وی اے ناجائزی ہے کہ اساں انشاءاللہ تعالیٰ تہاکوں ݙکھیسوں۔ اے جی دریائے سندھ دا جیڑھا ہے گدو دا مقام ہے، گدو کشمور۔ اے اتھاں جیڑھا ہے ایندا گیٹ چینج تھیندے پئن، اے گیٹ تلے پئن کیونکہ اوں طرف جیڑھے ہے کنال ہن انہاں وچ پاݨی چھوڑیا ویندا پئے۔ اے عمران بھائی میرے نال ہے۔ چلو جی، ساݙی ہݨ کشتی روانی تھی ڳئی ہے۔ سرائیکی وسیب دے دوستاں دا شکریہ۔ میں اڄ رات جیڑھا او سرائیکی وسیب وچ ہی ہاں۔ سرائیکستان ڳیا ہویا ہم، کوئی فوتگی تھئی۔ واپس آ تے کافی دوستاں نال اتھے ملاقات تھئی، اوندے وچ سرائیکی دوستاں نے ڳالھ کیتی کہ جی ساݙی جیڑھے ہے سرائیکی ایکشن کمیٹی دے جیڑھے چیئرمین ہن، راشد عزیز بھٹہ صاحب، انہاں دے بھی ساکوں ویڈیوز وغیرہ میں پہلے ݙٹھے ہوئے تاں ہن، ول بھی انہاں نے ݙکھائے۔ ٻہوں خوشی تھئی کہ چلو شکر ہے، دیر آیس درست آیس۔ سرائیکیاں کوں اے سمجھ آ ڳئی ہے کہ جیڑھی سندھ نال دشمنی ہے، اصل وچ او سرائیکیاں نال دشمنی ہے، سندھیاں نال نہیں۔ اصل وچ سرائیکیاں دے نال دشمنی ہے، کیونکہ سرائیکی صوبہ منگدے ودن، اپݨا کیا، انہاں دا حق ہے صوبہ گھنݨا۔ کہ انہاں دے زمیناں ول جیڑھے ہن، انہیں سستیاں جیڑھے ہن، انہیں اڳاں اپݨے جیڑھے ہن، کماؤ پتر ہن جیڑھے، انہاں کوں ویچ ݙتے۔ اچھا جی، ہݨ اساں آ ڳئے ہیں دریا دے ݙوجھے حصے وچ۔ اڄ کنے ترائے ݙیہاڑاں میں پہلے آیا ہم، جتھاں ساݙی کشتی چلدی پئی ہے، اتھاں بالکل وی پاݨی کائنا ہئی۔ اڄ ماشاءاللہ تھوڑا تھوڑا پاݨی آ ڳئے۔ اساں ایں طرف ونڄݨا جیڑھے ٻیٹ ہے، بالکل خشک ہے دریا سندھ۔ تے دریا سندھ وچ جیڑھا پاݨی ہے، ایں ٹائم جیڑھا پاݨی موجود کھڑے، او تے ایویں لڳدا پئے کہ اپݨا ݙیکھو اے جیویں کہیں نہر وچ پاݨی ہووے، چھوٹے جیہے کہیں وچ۔ اتنا پاݨی نہیں، ول بھی ماشاءاللہ تھوڑا تھکا جیڑھا ہے، زیادہ نہیں پاݨی۔ اچھا، اے جی کشتی the driver ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ فٹ ہے نا؟ اے اوندے نال ٻال ہے۔ اے ساری دیوار جیڑھا ہے، اے مچھاں والا دریا وچ۔ اے انہاں دا جال پیا مچھلی والا۔ اے جیڑھے دریائے سندھ دے گیٹ ہن، او چینج کریندے پئے۔ اساں جی جیڑھا ہے ہݨ ٻیٹ دی طرف ویندے پئے۔ لاجل کشتی توں جیڑھا ہے لہندے پئے۔ اچھا، اے تساں ݙیکھ سڳدو، بالکل ریت ہی ریت ہے۔ اچھا دوستو، اساں ہݨ جیڑھا ہے آ ڳیوں دریائے سندھ دے ٻیٹ تے۔ پنجاب دے دوست جیڑھے ہن، یا ول جیڑھے ساݙے غدار لیڈران ہن، انہیں دے واسطے جیڑھا ہے اے ہک ساݙی ویڈیو جیڑھی ہوسی، او منہ تے تماچا ہی ہوسی کہ اے تساں ݙیکھو، پاݨی بالکل دریائے سندھ دا ٻیٹ ہے نا، اے ݙیکھو اے ریت ہے۔ خدارا اپݨی نسل کوں بچاؤ، بیدار تھیوو سندھیو۔ جیویں ساݙے سرائیکی بھرا ساکوں بیدار کرݨ دی کوشش کریندے پن، چند ٹکیاں دی خاطر وک نہ ونڄو۔ ساݙیاں نسلاں جیڑھے ہن او خراب نہ کرو۔ فصل خراب تھی ڳئی، فصل کر گھنسوں۔ ایں سال نہ اڳلی سال نسل خراب تھی ڳئی۔ اے ول جیڑھے ہن نا نسلاں جیڑھے ہن ول اے چلدن تے صدیاں تک جیڑھے ہن نا نسلاں خراب ہی رہ ویندین۔ مہربانی کریسو، جیکے ہے میں تہاکوں مزید وی ݙکھویساں کہ ساݙا ولاگ جیڑھا ہے، ادا کشموری ٹریول ولاگ جیڑھا ہے، اونکوں لائک کریسو، اگر نویں دوست ہو لائک کریسو، سبسکرائب کریسو، اور جیڑھا ہے، شیئر کریسو، کمنٹس کریسو، اور میرے ولاگ تہاکوں کجھ اگر غلط لڳا ہووے تو اوندی وی ساݙی رہنمائی مہربانی کر تے کریسو۔ باقی اے اڳاں ڄلدے ہیں عمران بھائی۔ بالکل اساں جیڑھا ہے، اساں اسپیشلی میں آیا ہاں سفر توں، میں کل وی سفر کیتے، رات وی، اڄ وی میں سفر کیتے۔ میں اڳاں جݙوں دریائے سندھ دا اے حال ݙٹھے کہ میں کہ یار اڄ کشمور نہیں ویندے، گدو لائے ویندے۔ اڄ اتھاں اساں ویڈیو بݨیندے اور سرائیکی بھراواں دا اساں شکریہ ادا کریندے۔ سارے سندھی دا حال ہی ساݙے اپݨے کشمور دے جیڑھے لوگ ہن او ستے پئے۔ کیونکہ چلو ٹھیک ہے، کشمور دے لوگ ستے پئے نے، اس وجہ توں ساکوں پاݨی تے ملدا پئے۔ او بھراوو، اے پاݨی جیڑھا ملدا پئے وے نا، اے ایں سال تہاکوں ملدا پئے وے۔ کینال بݨ ڳئے، ساݙے کشمور کوں پاݨی پیوݨ واسطے کائنا ملسی۔ اے تساں یاد میری ڳالھ رکھ چھوڑیجو۔ تساں کشمور والے وی جیڑھا ہے نا، پاݨی دی ہک ہک بوند واسطے، اتھاں ساکوں نا بس ہک مثال ݙیسوں، کبھی دریائے سندھ یہاں سے بہتا تھا، پانی ہوتا تھا، تھا کا جو ورڈ ہے نا، او استعمال تھیسی، وہندا پئے، پاݨی ہے، اے استعمال کائنا تھیسی۔ او ہی ول جیڑھا ہے ماضی دے مثال ݙیسوں، جے کہ ساݙے بزرگ یعنی کہ پراݨے زمانے دے قصے سݨیندن۔ اساں جیڑھا ہے نا نشان عبرت بݨ ویسوں۔ مہربانی کریسو، احتجاج کریسو، اور جیں کنے جتنا وی احتجاج تھیندے، ہر کوئی اپݨا وس آہر جیڑھا ہے احتجاج ریکارڈ کراوے۔ اور ول وی اڄ جیکر میں اتھاں آیا کھڑا، میں کوئی سندھی بیدار کیتے کوئی نہ، میں سرائیکیاں توں بیدار تھی تے اتھاں آیا دریائے سندھ وچ۔ ساکوں بھی تاں اپݨی ضمیر جیڑھا ہے ملامت کیتے کہ بھئی سرائیکی کراچی دے وچ کھڑے تھی تے آہدن کہ جی سندھیاں دے حق ہن، سندھیاں دے حق تے ڈاکہ سٹیا ویندا پئے۔ مہربانی کرو کہ سندھی بیدار تھیوو۔ الحمدللہ اڄ میں آیا، کل جیڑھے ہے ٻئے دوست سارے علاقے دے ݙیکھسن، او اتھوں اے سمجھسن کہ بالکل اے جیڑھا ٹرینڈ حیدرآباد توں، حیدرآباد توں کجھ سارے سندھی دوست جیڑھے ٹرینڈ چلائی پئن دریائے سندھ دے حوالے نال، تو اساں انہیں کوں بھی اے اساں ہک پیغام ہے ساݙا کہ صرف ٹک ٹاک the حد تک نہیں، ویڈیو یا ایندی حد تک نہیں، عملی کم بھی کیتا ونڄے۔ جیڑھے ساݙے اپݨا لیڈران ہن، ان کوں اساں ریکویسٹ کریسوں۔ اساں پہلے کشمور والے، اساں کیا کہیں کوں ریکویسٹ کر سڳدے ہیں؟ ساݙی سݨسی کون؟ اساں پہلے دہشت گردی دا ایسا شکار ہوں کہ رات دا اگر اساں جیکر ہک چار بھرا ہوں گھر وچ، چھی بھرا ہوں گھر وچ، چار ہوں تو ݙو سمدن، ݙو جاڳدن، پہرہ داری کریندن۔ اگر چھی ہوں، اساں پیو دے پتر چھی ہوں، چھی وچوں اساں چار جیڑھے ہے جاڳدوں، ݙو جیڑھے چھوٹے او سمدن۔ ساری تو اول تو ساری حالات اے ہے۔ چلو، احتجاج کرݨ ساݙا حق ہے، تہاکوں جیڑھا ہے اے فیس ݙکھاوݨ ساݙا حق ہے، جیڑھا اساں تہاکوں ݙکھایا۔ اڳاں جیڑھی ہے ساݙے جیڑھے لیڈر ہن، آقا بݨے ٻیٹھے ہن، اتھاں نہیں مگر خدا دی جیڑھی بارگاہ ہے اوندے وچ فیصلہ ہے۔ مہربانی کریسو، اور ایں ٹرینڈ کوں زیادہ توں زیادہ چلیسو اور ساݙی ویڈیو کوں وی شیئر کریسو تاکہ زیادہ توں زیادہ دوستاں تک ونڄ سڳے۔ مہربانی، شکریہ۔ میں تہاݙا اپݨا لیاقت کشموری، اور میرے یوٹیوب چینل کوں جیڑھا ہے سبسکرائب لازمی کریسو اور شیئر کریسو۔ تہاݙی مہربانی۔ اللہ حافظ۔